Erbabê qelba, yani doktorê qelba, alimê salih û weliyê Xwedê Teala ê ku bi qelba zanin û qelbê dilê însana xwedî dikin çi gotina? Gotiye însanê ku himmeta wî, îrada wî, cegerê wî nake, bêje siba. Lê bi qatî got niha. Bêje siba. Eh, ez ê ser çi fitirim? İnsan helal heram xwarina xwe fikirê helal e. Bêje insanê ehlê xwedê. Go bêje siba fitara min çi ye? Belê. Kutibet aleyh xatiye. Bêje ew ji ser wî nake guneha. Ji wî re guneh e. Çima ne însanekî normal e. Însanekî baş e. Ha, bijî însanê ku düşünce paşî ve xwe ya sibe bikî û fitara xwe ya sibe bikî ka herme tê çêkê Subhanallah tê çêkê ka em çi bixwin bêjî ser wî zatê Xwedê Teala tê nivîsandin gunehek. Çunku gereke qelbî wî nake hereket neke illa bi îrada Xwedê. Hereket neke illa başiyê. Nefikirê illa başiyê. Fe inne zalika muamelet عدم الوثوق مع الله. بلساني هناك معناته رزقي خو رزقي رزقي خو ترسي. معناته بهوريا ايش خودي تعالى ناي. ما خو داي گو چی کرد نکا رزقی بشین کا رزقی بشینی. انسان گەرەکە بهتر مەیلا خۆ دەڕۆژی نەبردە سەر خواردنێ ئەو چ هاتە بەرێ بخۆی چ هاتە بەرێ بخۆی حتى هن علماء بيجن يعني اگر تشيتي خواردنێ پەیدا بوون بێ حتاش دەبێ پر نەکە حتاش دەبێ پر نەکە بێ چ هاتە بەر تە یەکەی دوا بخە ئەو خواردناتە بخۆیت مەم حەسابی سەرتێ بزانە. خوي تعالى قلت قرآن پیروز ده ولا تسألن يومئذ عن النعيم. نروجا محشري وني پرسياريا هر نعمتك وقتی گو اف گوتن هات نازلی حضرت رسول خدي بو اسلاف خدي تعالى سري من. حضرت ابو بكر جيرا قلت گو يا قاصد خدي كما خدي وكيلش آوي ونام بيوچه هيا ما حسابي فانا كمرا كرن. گو بلی حسابي ها وري كرن. اگر حسابی نام آوی وری کرن حسابی خوارنات ایرو جی وری کرن. بیش زانبا نعمتن. لی وقتی گوتی دشنجنه که برزقی خود. بالحمد لله چات برما ازيب خم. وتحمدا خود يبكي بسم الله وحمدا خود يبكي ان شاء الله. وتعالى حسابي بترناكي. حتى پیغمبر بيجي عليه الصلاة والسلام برين هم قول بيخودي تعالى عبدي خو راضية. وقبا نان بابي جدا في خو. بيجي الحمد لله. يقول أفخارناها دائما بقوتي وبحمدي ما خدي تعالى داما. أف خد قسمت خدي تعالى داما. تجي بينك دو خارني ترابط استخف شوية حمد نبيجي. بيجي الحمد لله. إيجو أم تير كرن بشتي أم برشيبون. إيجو تهنا مشكنان بشتي إيجو أم تهن بون. إيجو رزقي مدا مبيراوي ندبر. لركة الدعاء بيرنكي. چه دعاء بها؟ نشرت توقع من الدعاء بيجي. أن دعاء جو خدي تعالى جي حزدكي جو تج قلبي خو بيجي بي دعائي. ج قلبي خو بيجي. بلي.